Shavati didega dosti. Chikuta Adamani Sandat Tapo Naviga Tashir Shushtre Saf Damane Zale Taganoki on his Sava Badanam Beef. Oh, Tavakali Tachia Pairangabutu Mana Drai Ustamani Tahabas Namu Malami Kutu. My Duchi Gunachi. نصیب علیکتا اوم با یدائی بیکارے ٹھوکا بل تا جوز میں پچھئے جوز سمو اے بیکارے گوا جانی نستا داک رکھن تو تی سدہ نئے چھے کسے سیریے زالنی ناما گیرت ہے ڈولے مستیانی پد موتے سوا چھئے تو کلی تو تھی بے گناہی ہے بہت اچھی چیز ہے گوشک لوٹے تھی فیصلہ مئی سرو چمہ بلے ہر رنگے سزائے شو مرا دے گائے
آن سزا مرد دیگه بی یا پاکه نیت آگو پاکه زالانی ناما اچیاں گیر مئی نیت چور آفا پاکو صافے ٹوکلی تا ارگے ٹوکاں کے کنگ آئے ترا سما استے اشی سزا چے بھی اے مردو تھی سدہ نئے ما یک بارے پھول والا کنا پدا گڑا یک فیصلہ ہے دیا تا آ وقت ایشیا کس دستا مجا اشکو تے شبا ہاں ہاں من گنوخ بھی تھا مجنا بھی تھا اگر شو درائے سموا مئی چما دی تھے شوادی گنوخ بھی تھے شوادی مجنو بھی تھے شوادی گنوخ بھی تھے شوادی مجنو بھی تھے شوادی گنوخ بھی تھے شوادی مجنو بھی تھے توکلی او توکلی ادا ته می توکا تشکا ته پکور اوغه او دا ادا بار خان منا گو تی توکه جواب نیسته چه توکه کنه هر شی ادی بی تشه درای سی مو سند گوستغه مرشی می جواب دیتا گوش گوش چه پولا کنه تش امیر شاہ جان ہوتا تھا پیچھے کڑو بھی ساتھ کرے میر شاہ جان اچھے گشت تاش نہ ہوتے آئی مئی بے عزتی ہے کوتا بے عزتی ہاں مرد تھی اچ بے عزتی نہ ہوتا بلکہ تش مچ کڑو بھی ساتھ کرے مرد امیر کا کام میر شاہ جان محتبر محتبر او مری آئی باس عزت کرا
من میر شادیان خلاف هیچ شی نگوشتم. منی اشکا نه تاو پو بیغای نه میر شادیان. منی اشک چو آفو شیره گا پاخی. منا کسی پروانه که چه گوشم. بلی علا ده منا. مخدم بیاد وی ما تا کسی میخال آمر دا وته گیر دایی پیش ات ایرگی پیسلا اکر دیر دا نداشتند ات سده سده سه کاری ما میلای تا دانی چپیا نشتی مخدم هر کس هیچ که تو کلی چی کنه بای یه مرد می زایفانی نام اگر شاعری اکنه بای دانی تا چپی آیا وته گیر دایی ایشه دادم به چیله جاتوکی. دود داره، کشور داره. تا دانی اینجا ماف کرده. این فصله آسانی فصله نه، گرانی فصله. دو سهانی سواله. مردم هوشاو صبراو کارگی. شابیلی کی ماه فصله گیدا. یه قوم قبیله نگی دیه، برادری نگی دیه. الله ارده جواب دهیه شی. वो भी दिए हैं टोका अद्दा थाव कली तई ए थाव कनी समो इजुन दे सरा छे सरे खफा गए तेरा अंदाजा अस्ते या नहीं बने ता वही गर्जे मर्द में तेरा चो अंदाजा बीस बीस मना मना गर्जो बेवफाई शगाना मदे من بی وفای نیا من آت سمو وطی ذات وطی شان اشا زیاد دوستی میں سنگت اڑا ترا اے دی اندازہ بیغ لوٹی کہ سمو مخلوق تی ٹھوک اچکر بل بڑتا ترا کیا چھیے گوشتا گوش ترا کیا چھیے گوشتا آیا ما این سمو آتا چرا گوشتا؟ او گلو که مردم ترا و سمو آتا کشا گا لوتا هند ای تا چی گوشا گا ہے؟ ما این سنگت ما راز گوشا ما تاو کمیشی او اللہ ای من چی گوش کرگا؟ کار متر داشت تر گوشت کی تا ایڈول کارم ها ادا ادا موتی گنوخی ویش کے ثوابا گنوخ بیتا منا منا بخش ادا مئتا ہے رے تا سمو خیال کن آ مئی سمو هیچ نقصان داد نخنا سمو تو مئی سمو تو جک نترس و پیدا خم او اللہ پیدا خم تو توکلی حال سرا رحم کن توکلی پکویا دا گوش چی گوشه اسم موترا لوٹ آئی نخائی سمو منا یاد کو تھا خدا سمو او دائی سمو
مائی تھئی عزت مئی عزت اش کم نہ یہ ہر چیک بکھنے گا فیصلہ واسطہ کھنے گا مت یہ کو لکھنا ترا ہچی نہ بھی تین گا کہ یہ کو ہے پھدا برا توکلی امرا نشتی ہے تاہیوں مل آئی ٹھوکاں اشکاں ہر ٹھوکی خط بیا منا حال آتا ہے پچھے کہ مند گندا توکلی گشی وقت میں عاشق بھی تھا صوفی بھی تھا چکر آفلا پیا تھرا تھرسو ضرورت نہ مردم چارے کنڈا نشتیاں بولا تے عزت سوگ ہیں